تاكاز نسلف après ولا شو غريب. أزول فلاكون أزول فلاون ذا حمايان comme d'habitude, comme je vous ai promis, tous les jours un live à 21h. أمنك أمي قاذ إلا منك أو قد وقاد نتوخر أك غير ذفير قبل لاد نعرض يمدوكلنا comme d'habitude كل يوم ندي في كتيكتيس في تسواع ثاقي ونسفرح راه لا تهضر في كرا الشغل très très important. نعم ايوا بارطاجي ثاني مثلا إلا قلي message مي كذا كذا تعدي parce que je me bats pour vous, pas pour moi, c'est pour vous que je fais tout ça. طرمون كاين اذا شويه يروح انا شويه يروح هذه اللي غولا ذنك امنيتني ياك هذا الشكل ديبا غتكلخ غير القبايل tout ce qui s'ensuit خاطر واقيلا قرناك ذي وين الشكل بنيك تعدين فوتي العمر يفرح يا نقول ديون الوقت le monde à l'envers. تبغي ذاك كره مدن تبغي ذاك رقم مدن c'est très simple, c'est très très facile en fin de compte. إني تيدت إني دا شو تخممض même ذوك خامن ونا تسوى هذا parce que j'ai l'impression on vit dans un monde hypocrite qui déteste les hommes et des femmes, des vraies femmes. On n'aime pas ça. نحمل كان قاعد يسلوفوين des esclaves, pas de souci. اللي كاكني logiquement ماشي دايني وعرنا في اللي كان يتبغيو بريدني ولا شي كسهل لنا منا وين يقدي هضرنا ذا سنة تصير الحق ni tu te casses la tête, ni tu auras des problèmes, ni tu auras des insultes, rien du tout. Tu vas vivre comme un prince, tu prends tout le monde en contre-pied. Mais ما تريد un homme de principe, un homme de valeur qui est capable de sacrifier tout pour sa dignité, pour sa franchise, pour ses principes et ses valeurs. Ça, c'est pas donné à n'importe qui aussi. إلا قد تصور ال courage وكي تقبلوا في سواعين أم ذاكي. C'est vrai, c'est des situations très dangereuses. Il faut les assumer. Les 200, les 300 insultes par jour, par des chiens, il faut les assumer. Vis-à-vis de la famille, peut-être il va y avoir des gens qui vont te regarder de travers. Chez tes amis, peut-être il va y avoir certains qui vont croire à cette mascarade. Mais, وكذاك يسعان قرو ينسن يخبط يخدم non وكذاك يحمل لنا كل preuve امنك. Moi, je suis un bonhomme déterminé qui aime que la vérité, même dans ma vie quotidienne. ما يديني الحاجة أفيون كرواي مويات مثلا يغلي تقوليو surtout قالني كيقارن ça reste entre nous اي ما شحال ثني كرها امر تسفغ ازدفغ اكو تيسبيون يلان pour l'éviter pour une prochaine rencontre. Casse-toi. نكا دينيغ ادينيغ تنيض كان فلان il est comme ça سرسيد تسبوث على الطاولة سيادة تسبوث اكرها éternellement. Alors tout ça, ça coûte un prix parce que c'est un sacrifice يتمثل كرهنا كل غاشي الحمد لله هو يكرهنا الغاشي jusqu'à la preuve du contraire. J'ai gagné la bataille, c'est bientôt que je vais gagner la guerre parce que je suis sûr de moi, je suis sûr de tout ce que je fais, je fais rien au hasard. Alors les menaces, les insultes, le manque de respect, les parents, ils n'ont rien fait, les parents. Logiquement, خاص سوا غبل أكو صحوا راه مولانيس نغ ما إلا ça m'est arrivé واش كيدي بغا ça m'est arrivé رقم غاشي سي مولا نسن ضرني مليح. Mais مثلا privé, parce que كونوي ولا شو كون ديسكش من دي الحساب إذا أون قال غاية مثلا سوا ور دي العمر يون répondre دي ال privé، دي ال privé حريمة ثيركود نحكوا une blague. مش هذا كل الشغل الحقيقي. Les années dures, 94 95 روح les terroristes اليون وخام كش من براكينا كل famille commencent انا تنبحث. Alors l'émir, le responsable, يتخدر تمغارت نين يتشات ستمغلي يروح رورس ناس واسمك يما اسمي ما يما ثاني الزهرة. L'émir ني طرق ذي مطاول يطفي تاع عنقي تساكو الناس يصبح ساكا كمي تتمشى بيضار يما تمغارتني امغاري à côté. الناس راه اسمي زهرة وقيلة. الناس ذي اسم قميت سيف 10 سنين كاع قلي قدرار ديال الجهاد ولا غير يما قال كما كان ديما غاتوالي غا côté يروا كان un bon moment. Après غالي دوقسد وش l'émir, c'est en plein جهاد يصفض مطاونيش يكمل l'enquête ينس يا دارو مغارني ناس اسمك ناس انت واسمك ناس وليدي والله ما نخبي عليك انا في الدار سعدي mais برا يعطي له زهره هاك ولا وين قال هاكي في فيسبوك ما خدم لي live ما درق من الغاشي الزعماء mais ما تتفضون privé الزهرة كون وين قال نا surtout طحاحناكي طحاحن, je peux me permettre de le dire, qui protègent leur vie, qui protègent leurs enfants. Voilà une action criminelle. Ils protègent leur vie, ils protègent leurs enfants, ils protègent leur entourage. Mais le reste, ils ont rien à foutre. Avec des faux compte, غادي يطيح غاشي سين الغاشي خدم les faux comptes سي يسمعون بويكا زديقن وكنا ذا رقمن وياض mais الرقمات واحد تياوين les réponses تياوين مش تفهمتني ور يزري ولا كرا الا نسمي circule un peu partout. ثاقي قناص مدن الطحينه الرخص ونسالك la limite ولاش طحاحن يشبان وين كذاك ماشي انا في هضره jamais هضره في مانيو هضره pour la protection de tout le monde. La protection de tout le monde, pourquoi? ما كي دار منا كي يسري faux compte كي غض الحال parce que نسعى غاكولا ولا كي يدمن الطحان il se protège الرخيص il se protège, mais dans sa tête il s'imagine qu'il se protège. En réalité, non. تجرد بلا الرقمات ماشي دوينا مسكين كاين innocent تيبوي تبوت كيتش كشتي خمنا faux compte ديك شو نسعى تفاميلت ديك شو نسعى مولان ديك شي لا قشون. C'est clair et net. ما تخمض faux compte سي اسم كيون. Est-ce que tu te regardes dans la glace? تحول فاضي يمانيك ذا ركاز ما مزدات تمطوطيك normalement ما تساكض ديك الشي بروني والنيك زدات parce que انت ثم il est honnête كتشيني t'es malhonnête, tu es un lâche, lâche au sens. Il viendra le jour où je vais balancer certaines personnes. Hein. Ah, je vous promets que حمل l'honnêteté وتفرغ خاص ديغالي. Je le ferai. Il viendra le jour. اتصل شوالي جماعة فهمان تواليم الغشام كيخدمن في خداس تكركاس pour créer des propagandes, surtout ويكا كي نسا كي ثورا يا خويا لاكي la foire خاطر فهم انا بالك le sens غادي تقرا غيا la foire تقدر غيول يخدم même la révolution غيول دا مجاهد يتساوي même الماكلة غير مجهد كيف غيول يخدم غيول نصح غيول يدورار يخدم ما غيول la foire إذا كان l'exposition يقار كان السن كان ديني في ففح. Son cerveau, il est bloqué. السن كان ديني في فرحة ثنا vive l'indépendance. لا il cherche même pas à comprendre c'est quoi. هذا شو l'indépendance كيفاش يهدر. Cherche même pas à savoir. هذا شو ثم ذا ما يقرا كي vive كيما يديني vive وثمين راسو شو خدمة. Ça sert à quoi? دايني حواجه لو كان دايني حواجه imaginez-vous كون دايني حواجه. هذا قيمة dans la discrétion, نخدم شغلي و je profite les concerts قسام الدورة ذي le monde افي عرار نسل. Je vais m'enrichir au bout d'un an. اثن خدمة غير comme une bague اثن ندور فوسيو mais على ثمورتي وتزوار كل شيء القدري ويزوار كل شيء ma conscience surtout ويستجرى تصغر كير ما إلا لعبة لعبة ما كي c'est de la lâcheté, c'est de la lâcheté pure et simple. Alors كل يوم هذه يهضر إيمانيس كل يوم هذه الحكام كاين إذا زدينا والغيس هذه الحس تيدت وقبري تيدت الرقمات ذا هو كان يسوسفن ثمن كان. Alors نبغاو نهضر فيون بغيو la foire يون l'esclave كاين فرحات مهني يغلي دا ساكي المي دا ساكي دي غدا كي نبغيها يتعيشي ديال الالمان وغيو لاكي اربراب تسمى غاس اربراب j'ai mes raisons د l'esclave و même temps فرحات مهني يغلي فلي معليش شارك معاه surtout la diffamation. Original, c'est quoi le juridique? J'ai 38 ans de carrière. 38 سنة تحذر غير ماني ويتساكسنا راه القبايل. كتشيني أغي ولا مكتش توسي ضد pour les effacer. فاه كاين ما هضر أثر أما كاين ونتقارا à chaque fois ما هضر أثر القضاة وقانون. وكيسمي رباح ذا ماركيست غيوليست. زيك لون عسلامة وتفكا كويس زولا كويس إمازيغن عند ملان le monde. Voilà كان قاعدة. Voilà تفكا كويس زولا كويس إمازيغن عند ملان القبائل عند ملان وكويس le monde. سلث الدا مثلا سلث الدا. يتما ثاني ساول كاساكيني اسلواي نتقبايليتنا. اسروال تقبايليت. الجديد ثورا يتما نكوني نتحارب في تقبايليت. با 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 نهضر في تقبايليت. با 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 نهضر في جديدنا نهضر في كي غيحكمنا كاكيني. با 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 C'est de la mafia totale. با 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 Donc بغي غتهضروا افعميروش parce que خدمت ال live الناس بلي اي سكسكم يعني غير الحبس 20 ans de prison. C'est-à-dire عميروش كيني ماشي اللي كان كيسكسونا الحبس. يغال سلتا شو دينا؟ يعني ال procureur. Non ساعات مرتي ولي procureur. يعني قلاري عبان رمضان بخا من الشرع c'est-à-dire واكيني بوينتيد خدم نيس في كناسة خام دي Alger دي حضرة pour ton information. زمرات فاكن ديدس يزمر الحالة شكش من غير الحبس. با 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 ايوا شي غير شكش من غير الحبس. با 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 parce que يناد بلي محمد صلى الله عليه وسلم هذا موحوش. Non ذا كيني هضرة هذا في les موحوشيست هضرة هذا في les فرحاتيست les extrémistes en général. Et en plus يغنى اف les généraux. ايا غيول la foire هضرة في محمد هضرة هذا في les موحوشيست va prendre. Alors pour l'instant اثن خدم نيس يتساك les adresses يتساك كلش même يسكت بدينا بلي ما نشي غنكيغي يقبين عقاد الحبس. ما دير كازني ثلام سي فرحات مهني على ما ذكيتش demandez à l'avocat, il vous donne le dossier ما الا يسميو داخل بونوس. يعني c'est pas ça. ديري الكذب. ثرا بغيغ préparer le vidéo. ها voilà، لكن هذه الحو يوتيوب هذا عميروش هذا trésor عميروش trésor. تخدم juste un petit vidéo باش نفكر ال rendez-vous باش العباد كيف تسلم. هذا ايوا يا لك شامك شايد يسلم العباد تسلم راه. تشفيغ ايمانيو نكهضر خيت. او لا لا لا، تسنقر الدنيا. Donc وكي بقى ما كاين طاهر المعلم ماكي. لا، حميد معلم ماشي طاهر معلم، هيا غيول. Des questions سوالي الخليقة ينس، يعني ذا قبايلي غير كهضر ذا قبايلي. ثم نض déjà الحمد لله. إلا ذا الماك إلا ذا يعني يتعسو فرحات مهني نيغ c'est un garde-corps. يندم والهار يندم مسكين ها. ورفهم غير خلا العباد ورسعينا راه la dignité. عميروش إلا ظلماك ثانيا يدور الفيستا. دورا اسروال. غير عميروش كاين زريخ في. الا قد قيمة كان dans une secte نرذراف مولاش دورا الفيستا parce que انا نريد القبايل سلت سلت. Paris, ce n'est pas loin de Champs-Élysées. يغنى في les généraux فينا à côté de l'ambassade algérienne à Paris. نوي غاسواكيني يعني يسعى ثيروكزا. تراجعوا غادي ماكيست تديني مواكي ماشي ذا ماكيست يخضر comme vous avez l'habitude de le faire. اي faites vos commentaires يو يو يو. في la réalité العادي c'est يا واحد السيد مشي طاحق لا غون famille. Mais à la fin des comptes, découvrir بلي غير كازاكيني en train d'escroquer les gens, il y a les preuves فاكير يسيف كان كاينين 70,000 dollars كندا، يخدم restaurant ني باريسي يرولد فرنسا. Il y a beaucoup de gens qui escroquent العبد كيني. Et puis عميروش يسعى un problème يكات الكوكايين parce que وين يكتشمون ذي 6 سنين كيني des preuves tables mais غود قرار سميس. C'est terminé. كيف بالك يا ربي يا بوغوس يا غيول لافوار تيقال ذاكي ترجو تنتع ميروش ما كور نك ما إلي غادي لي 18 يا غيول ما تجي ضيا ماركي ما تسغلي ضيا ذا pénalité diffamation يتمثل تبرا يماك jamais رقمتي يما فين كيني ذي مي لايف تقدرها mais وكذا سينا تبرا يماك يا غيول لافوار هذا ذا هو غفاروريك 200,000 euros، 38 ans de carrière que tu veux gâcher. ثاني ما ساعة فاميلت ماكش ذا ركاز وثني دبوي de façon t'es pas t'es dans l'obligation اثني داوي دار tribunal غادي ند الكذب هذا هو mais 200,000 ساعة واحد عشرة مكتش normalement dans un an هذيك فو ربي في العيف هذا غالا تقورا دا كات كات grande classe في عرار قجانا مي كذاك افراون فرحات ماشي راوس نصحة non mais respect في قجانا كاين فرحات مود بوي غير واحد اللي كات كات هي تماثل يا راه نهار واحد 5 6 mois توتها الحيط parce que يسعر الشهر يسدر يقجان تكارتي غير c'est sûr الف نهار 5 6 mois توتها الحيط توتها الحيط السيرة البابا هذه ممكن فيها شو خسرانك c'est des milliards، un an et demi تشي غا million d'euros. Alors ها c'est pas avec moi qui vont jouer ces petits oiseaux. Moi j'appelle ça les petits oiseaux. Ça ماشي دينا. J'ai escroqué quelqu'un, j'ai escroqué quelqu'un à 80, non, à 70 000 euros au Canada. هذه la preuve. J'ai escroqué d'autres. هذا la preuve. J'ai tapé de la cocaïne. Avec un ami à lui, mais moi j'exige. La foi. Tu es foutu. Tu sais que mes avocats, الحمد لله, je vis une vie de prince. Mes avocats vont se déplacer d'ici jusqu'en Allemagne. Je vais porter plainte contre toi en Allemagne. ماذا الجزائر؟ ماذا الجزائر كي شمد؟ خاطر ماشي اللي كان كيحاسب ندير الجزائر. كيحاسب بوتفليقه فاش داو نتا كل live. تحاسب les généraux. تحاسب ثمانية بوتفليقه s'ils sont pas au courant de ton live. Mais كاتش كاع. Je te cache pas. Donc, je dis ce que je pense. De porter des accusations. يهضر داكي. هناك الدولة فين جمال بن اسماعيل الى قضاء وضع preuves ماشي كوما تداوى. Moi, je suis nationaliste, j'aime mon pays. Mon histoire avec le MAK او هذاك ربي يتمثل la même histoire que mon père في رحمة ربي. La même histoire, tel père, tel fils. Mon père, 7 ans de guerre, يخدم ال ravage. J'ai jamais pris la nationalité française, j'ai respecté sa mémoire. En 63, il a repris le MAK يخدم الصار. Mais par contre, mon père, اسمي دكر القرة المروك المخزن comme la situation actuelle, exactement. لطيف يا ستار, il y a des coïncidences mais inimaginables. اسمي ذكر en 63, mon père محمد والحاج سي الحفيظ يتحمد, les anciens maquisards de la guerre d'Algérie se battaient contre l'Algérie. Le Maroc, il voulait profiter de la situation. هذيك الشيء ما récupérer تندوف. Et bah, le clan de mon père ناس. C'est terminé la guerre intérieure. نتنا غير guerre انا. نفلق المروك هذه فلقنت. فلق المروك 24 heures après المروك يرفد يفاسنيس المخزن يرفد يفاسنيس. Ben, je suis en train de vivre la même histoire. J'ai soutenu الربراب نفرحة مهني اسمي دبوف المروكا ديو التامورثيو المروكا ديو l'Algérie اخبي ثاقي زنزيتي المروك اول ثي من اللي تيدون. C'est clair et net. ثامورثيو avant tout باش دوثض كنزنزغ الجزائري المروك هذيك ربي ذا ثورة. J'ai le sang berbère algérien, je dois respecter. Et je dois respecter la mémoire de mon père. Alors, اللي كنقول بابا يون ما ذكتيني هي ربراب attaquer en Allemagne. Dans un mois, je rentre à Paris. J'ai des longs voyages. J'ai Paris à faire, l'Allemagne à faire, Canada. Alors, المد لها كيف d'abord qu'attaquer en Allemagne بين الزغار. ماذا قيت الجزائري va s'en occuper de toi. ماذا ركز كشمت ال live qui sera transféré. Y a pas, non, je suis obligé. Je suis en pleine guerre avec vous. يا تقارن ذاك دياس نكون كي دي بغارة كنت غير الدولة سنغا جمال بن اسماعيل jamais ودني غير جمال بن اسماعيل نغا فلان نغ فلان, même si je suis convaincu à 99% تتقرا تاكيس واش كون غير parce que je suis plus intelligent que vous. غير خير نون سينا ال politique خير نون. Vous avez rien sur moi pour porter plainte. ترى ما قرا كون غرمي الحبس. Mais par contre, vous, j'ai des dossiers sur vous, que vous êtes des terroristes, vous êtes الربالة بنين صح. Mais pourquoi tu traduis mes chansons? يبوي وند ربي toute la carrière نعمي راش السلينا راه السلا الدولة سيراني كلش mais بالك هاتو فنسي الحق. En 2016 هي غير ني غاونتي 1000 fois, mais ça va rien dans la tête, malheureusement. الله غالب لقد داوي une perceuse pour percer votre cerveau هذه يغال اسالي كلا تخلق لنا هذه يغالي fonctionne le plus normalement du monde. لو كان بغير الدولة نغ غير صورديين اسمي فقضني صورديين ديال الجزائر إني كان في بوتفليقة تساوي تبغير. Je suis le seul يخدم la chanson على عزيز كان تروح à son arrivée سميت كيف ما كون مثيافوس كاينين j'étais opposant avec preuve en 2000 خما على عزيز كان تروح الزمر دار ايماني تفشوت بريكن رصاصي تفكر الوقت اللي كون مثلا عندها فلمت ما تقارنك تحية بوتفليقة parce que تتسب يفوك القوثني. Alors, en 2016, j'ai été contacté. On m'a demandé juste de faire une lettre d'excuse. J'aurais tout ce que je veux en Algérie. Je ne l'ai pas faite. Je me voilà. تريد الجزائر تبدل. اين كنت تفيشي مفلي الدولة تزرات قبل نون فهمك تزرات يهواي وين كانت تروزمي قراينو. Après سميت ça marche pas de ce côté-là. تسترادوي mes chansons زعما كذا تفهم العرب يدوثن وتجمر مالا تجمر مالا وتجمر مالا. J'ai jamais été dans ma vie contre un simple citoyen qui fait sa prière le plus normalement du monde. J'ai toujours été contre les farhatistes et les mouhouchistes, comme vous. كونوي تاع بلماس ديال الكرا les pratiques نون فيننتد. Vous pouvez rien faire, ni contre moi, ni contre l'Algérie actuelle. L'Algérie, là, ses hommes et ses femmes. ها ها ماسي كبيرة ثاني واقي قرناس زاك ثاني تخدم les commentaires pour il est en train de faire aussi des propagandes sur moi. Il m'a traité de tous les noms. J'ai enregistré ses lives. Cette semaine, je vais porter plainte contre lui. اسمه مانيس Kabyle. Il a plusieurs comptes. Il s'est attaqué رميس بولتماس فرحات مهني زهير وين يدولي لنا شادي live بالك هاتي ضاكا ديالي زهير ما تسلا ثاني تورا دي تكومونتي l'esclave ني نزاك, c'est ton compte, t'as plus rien à cacher avec moi, d'accord? Les captures d'écran تواخدمات, tes enregistrements تواخدمين كلشي تواخدم. Quand je suis en guerre, j'irai jusqu'à la fin, vous savez. اركاز نسمير في السلاح en 54 ودوغلنا راس خمال من 62 وين يموت يموت وين يغال يغالد كان اقلا ندير داماسي حملا les commentaires ينك تسمى ضيمانيك ماسي واكين سميث زهير جبالي وري بعيد عندي زيد فرحات. J'ai ses photos, j'ai sa date de naissance, j'ai tout ce qu'il faut, j'ai tout ce qu'il faut. J'ai transmis ces photos dernièrement à quelqu'un, il les a publiées. Enfin, mec, qu'on va arrêter de publier, même pas sur ma page. J'ai transmis tout ça à quelqu'un, il les a publiées. À partir de ce jour-là, il y aura la destinée تقدم تيس. تقدم حاشا وين ولا وين دنيا. يخدم la queue de cheval بربع من العالي. Alors تورا دي كاث avec plusieurs اش كيقرا كي pour votre information, 5 plaintes été déposées. Avec plaisir, je vous attends. Ah, et voilà, enfin, confirmé, il y a cinq plaintes qui ont été portées contre moi. Eh ben, j'arrive à Paris cette semaine. نكون نهضر غير c'est le faux compte. J'assume mes responsabilités. مازد السرسة. Le procureur زاد هو النيس. Plus d'1 million d'attaques et de menaces de mort. Votre statut sera confirmé. Le statut qui vous a donné l'État algérien, il sera confirmé. Alors c'est moi votre bête noire. Ah, au contraire, va se porter une plainte. Qui est vrai, ça la virage. Car je scanne ces jours-ci, ma plainte qui va être aux instances internationales. دينا كنا bloqué. فلقاكم ديال الجزائر فلقاكم ديال فرنسا كون فلقاو aux instances internationales. Vous avez affaire à Amirouche. Arnaud Damassi, donne-moi des bonnes informations. شكون ولا هو قال ندير الحباب الناضاكي؟ انا واثواكي؟ انا قال انا كذا كي. Bah ما affaire ماشي ترى يتفكا غاوال ما يتفكا غاوال, au contraire, avec un grand plaisir. حميد معلمات تسمح سيسو خمد l'invitation. الثاني يونو ماكيست ذاكين un ministre تاين كما سنتورا تسفون c'est silence, un ministre du MAK سوالي مثلا مش غير اوال هذا شفك اوال immédiat ماشي ثورا. J'attends un petit peu parce qu'il y a d'autres en priorité que j'ai prévu هذا اللي ندير live هكا. Alors après تفكا اوال mais en présence de حميد معلم. حميد معلم, prépare-toi الساقي يحموسقي لا انزر ثورا انظر اشي كوراكي. Ah, Chantal Kabir, tu accuses Farhat d'avoir assassiné l'artiste Matoub Lounès. ماشي ذنا كي تاكوزيني jamais de la vie. يا غيولا يا غيول لافوار واكيد monsieur بن سديرة. Monsieur بن سديرة, c'est un repenti. Et les renseignements et le repenti, il est là pour en témoigner. Et moi, ce jour-là, si c'est pour ça que vous avez porté plainte, avec un grand plaisir. Il y aura Ben Zdira, il y aura le repenti en question. بالك ان شاء الله تقعد في l'assassinat de mon ami Lounès Matoub. Oh, ah mais vraiment bravo. ترى غا تساوي في معطوب. معطوب إلا كنزر ويثينا. Ah ouais. Après, il faut nous prouver aussi, 7 mois après le procès, qu'il avait perdu Farhat Mehenni avec Lounès Matoub. À ce jour, il n'a pas payé ses dettes. Ah, les dommages et intérêts dans lesquels il était condamné par Lounès Matoub, il ne les a pas payés. Voilà. Mais خلصت انت ويتي de la preuve. Il les a pas payés. يتشا même à la خارت يتشات. Alors, le message qui en même temps هذا عندي وغيولا la foire. Ton président يتشا على خارت. يتشا وين يموت. نكون ما تشيغ تقرر تشاوي قاعد يديرن. انا محاسب des tribunal. Mais président ينيك يتشا وين يموتن le géant. Le géant, الساقي les makistes. D'ailleurs, je tiens à vous faire passer un message, on est à 700 personnes. ذي العناية نون. ذي العناية نون. عاونت في شي طوح. ماشي كيني je m'en fous. كيف غير la guerre. Je vous demande rien. غادي تدفي كذاكي. ايتسالن la photo ما طبلو الناس la photo de profil هذا رقم ديال الغاشي. Ils sont c'est un ordre qu'ils ont reçu par leur président de discréditer Matoub. Parce que lui, il veut mourir comme un héros, plus que Matoub Louna. C'est ça sa stratégie. Ils sont pas là pour faire ça comme ça, naïvement. La photo de Matoub Louna, c'est les faux comptes, ils n'ont pas le droit. Les makistes d'abord, à la base, ils n'ont pas le droit de mettre la photo de Matoub Louna sur leur profil avant que Matoub Louna s'y demande des excuses à la famille de Lounès Matoub publiquement. Il faut que M. Farhat Mehenni demande des excuses publiquement à tous les Kabyles, à tous les fans de Matoub Lounès, y compris sa propre famille, sa femme et sa sœur. Et Assir. Et doit demander des excuses pour tout le mal qu'il avait fait à Lounès Matoub de son vivant, 7 mois juste avant sa mort. اللي كنت داير كازنا القبائل. افغث يا الرب كنت قرار افغث تروح من الحبس. نغ افغث تسنا ما فرحات مهني. افغث باش استينيم فرحات مهني ça suffit. Ça suffit. Tu as assez massacré la Kabylie et قبايلين تقبايلين كل ملان. Soyons des hommes et des femmes. On n'a pas le droit de mettre la photo d'un monument اللي هو الناس معطوب et de manquer du respect. قبايليين دي قبايليين. فهمت شي طحيا الرب نبغى نروح. اشو نبغى نروح. اشو نبغى نخدم. On veut du respect. يتموت القبايل. Et moi, je suis pas là pour perdre mon temps à parler à faire برابناكي pour rien du tout. Jamais de la vie. J'ai autre chose à faire. Mais وكذا الربراب au sens propre du terme. Ils sont en train de faire le terrorisme psychologique et moral. La preuve تبع نكون الموت répondé مار وتهدر معنا. تغال مثلا يقول سي فيسبوك. اي يقش انا مي كذا كون سير ولا سي فيسبوك. Mais vous allez où comme ça؟ صحيح. اهو. Je d'accord, je reconnais كوني نحسن مثلا merci. افاين كتخدم ces derniers temps. ثاين يساولا وند pour surtout سندي ضليت صفرح ميدي ونص فرح. À qui je m'attendais pas. J'étais dans le doute, en toute sincérité. Plus d'un mois et demi, tu as la grève générale en Kabylie, la grève générale en Kabylie. صح ميد مش répondé avec le silence. Il n'y a pas de grève en Kabylie. خدم la grève بوخاميش. خدم la grève ديال القهاوي نوين باري. ماشي دراو توجيلين دراو تقبايلين سوشا تشارض الحباس او رضيك توض. T'as pas ta place en Kabylie. القبايلين تقبايلين ils ont compris. C'est quoi ta stratégie? Grâce à moi, je t'ai dénoncé, ça fait 2 ans que je te dénonce, ومازال encore 5 ans. 5 ans que تسريح غيرها. نقول لها صندير c'est tous les soirs, maintenant c'est tous les soirs. هو قال لك حمل الاول الناس نصراح. Réagissez. قضاء ثلاث سنة دار la photo معطوبة ثاني بغانا تسمسخنا l'échelle internationale. ايه تمثلوا فيه مالا cette pratique trop technique. ما دار la photo المعطوبة. اترقم هذا الغاشي تطيح ضي معطوب ذوك السكا تطيح ضي معطوب ذ معطوب ني وما تطيح ظلو الناس ني يكف كان تودرتيس فلاك وما تطيح. C'est voulu باش le monde extérieur قال لي معطوبيست ماشي لي فرحاتيست ترفد la photo من فرحات ترقمم vous êtes libres لكن يون كون يتقبل لكن vous aurez aucun admirateur sur votre compte. ما سميت زرا معطوب حمل تاكل غاشي باش تجد من القبيله غور وين تتسلم la photo معطوب عرفت la photo وسروال نون بصحتكم نغار تضع غارسيون OK هكاك هما نزرا كون باش وكن دار la photo معطوب كان ترقم الغاشي. Alors ça, c'est un message pour Malika, pour toute la famille de Matoub, pour Nadia, pour Assirem, ça suffit, cette mascarade. Ça suffit, cette mascarade. De quel droit دار la photo المعطوب هذا سقط ال drapeau فرحة مهني. De quel droit? كون هي في صرا كني تصرا. هكا حميد معلم il est là. Hamid Agma, l'invitation à jouer en cours. يا راك يا حميد خشمة ديك لا تكشم ابو ما فيه زوارة ديك parce que la Kabylie مقراس هو كيقال وكيف هذاك العقل كيقال راسية ماشي جية الله تسال الحقيقة راسية direct اي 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 راكاكي بوعلام قيمولين خاطر ما ديكش ما كان كي تكشم معاك سلام زوالو وزميرات تكشم حميد معلم parce que la Kabylie c'est plus large mais ديكشي من تساوية زمنا ديكشي من derrière le plus normalement du monde, y a pas de souci. حميد عاود l'invitation s'il te plaît. ساكي ساكي يشبح débat نسعى ماكيست des lives un ministre en plus, ça va, ça fait plaisir. هاتي ياكل خبز البيوت. Vive la Kabylie, vive المكعات من عضيف روح لازم انا كيكسا الله هذاك حرقه direct تفاصيل live tout de suite روح اسيدي ندير les pages نون شارع ميروش عندك يا حميد. كريم مازال فلاك يا حبيبي وفات je tiens te faire passer un message ou te féliciter en plus pour ton live de tout à l'heure. Vive les hommes, vive les hommes, vive les hommes qui aiment leur pays, ثمرة القبائل et l'Algérie entière. Bravo mon frère. Alors, Stalingrad, il Voilà, je pense qu'on doit passer à des choses sérieuses. Merci. Voilà, قامك ديال الخلقان groupe زعما كاين كيدير قبل comme d'habitude. Parce qu'avant كيدير قبل لا. Mais ترقم ضامير وشو كيرقم لا مع تسورا كيدير قبل خلاص parce que تفق راسك. زيد شو بغا. حميد مع المقماني ذاك. Oui, واكين يخدم des fois comme تاسيس محمد معلم. Oui, j'ai pas sauvé Matoub, j'ai aidé Matoub quand il s'est fait agresser par des gens comme vous. خاطر en période née, il avait un grand problème avec votre président. فهمت هكا من كيني نيغتي je suis fier ذاين يضرع وسند تحقرن j'étais à côté de lui. N'importe qui دي الدنيا يزمر يتوحقر 5 personnes, mais كونوي يربربنا كونوي تطفن toujours. كاينين ça m'est arrivé توحقر par GIA دي فرنسا vrai غي وقرو. J'ai pas répondu aux insultes. Pourquoi? ايغار ار ذي العيب ما الا غير اركاز زيناس خمسة ماشي العيب mais يطحح نك والد ني غا زعما تشامي تحمل ما طوب كونوي هنا دينا لا بد كونوي ما تحمل كونوي ما طوب ما كونوي يحمل ما طوب عرفتني ما غير فرحات غير تخدم ذاك البطل كي ديالو الناس قبل هذه الناس هي كون كان دار كازا نعاود دم milliard de fois نعاود نور ديني حموده وما صلى الله وسلم هذا القران نعاود دمولود عمر نعاود دوك يركز كحمل انت قبيليت mais السوسمة même الخبثة أما الحركة parce que vous êtes des esclaves, vous êtes des esclaves. لو كنت تحمل من الصح معطوب للدري اللي قلنا يروح رزاسينية أمس فرحات jamais تهضر انا في المالي تخدم ضي معطوب يوم دي نور تيخدم ديني كنت تيستيا ديني زرا بلو تشوي مراتي بصوتي لك اواه معطوب إلا كان pour l'exploiter. Personne défend معطوب لا parce que عميروش ينادر ce qui s'est passé. معطوب ذيك ما معطوب يبويا فرنسا اي غيال la fois خاطر فاهم كاين l'exposition معطوب بسم الله غوسي غير اش هادشي معطوب يتعاوني parce que معطوب دار كاع انا معطوب فرحت مني mais vous êtes malades. ابي ولا خرج جنبو يظل يهضرت ولا غلا يونس قريب قريب الدريه ادي هضر في يدير personnel قري يدير. Oui, يدير c'est un démocrate comme moi, c'est vrai. فرحات مهني il a le droit de s'exprimer ولا كيف تديني هضر mais de passer une vitesse supérieure ادي وث الجزائر المروك ولا واش تيقبل كون تقبلت قرب ديما من السلحه ويا المروك اكن دوت من l'Algérie كلمة اللامة يون ديغونو سينيارا او là t'as dépassé les limites. Mais ركازني لا ندير معاك اسمي خدم تقسيطاكي ديميسيونينا ولا شوني وني قيمة la preuve والسيمانة même pas un chat سام quelques مساكيتات هنا تفرن une partie en prison. Ah oui, تغليز l'occasion ذا الخريف الحراك 30 مليون دي فرون le soutien du Maroc الى قد يوث l'Algérie وتزمر ضرا تزمر ضرا مشي فرحات من هنا عاشور اش قاعد des invitations على ذاكي يا ثماثن هاتي عاشور الا j'espère عاشور ديالي مع حميد معلم مثلا يساولي دار حميد يتساولي راه ميسنجر عاشور راك مازال في اللاك الزف لا كزف لا كنت هضر على ال politique. سمحي كان دارت فك اولي وقيم كان كاين يمكن اللي مطوب هذه قبل cette relation avec le Maroc او هذه قبل ما طوب تسويت l'Algérie هذه قبل ما طوب هذا مثني قبيليه هذه قبل ما طوب la Kabylie تيديو الماروك en plus تيديو les Algériens parce que c'est l'allié du Maroc. Mais vous êtes malade. Vous êtes pas normal de cautionner ce genre de bêtises. Ce bonhomme, il est en train de vous emmener. ما تاع الوسيف وزري غير ندا وكن يوان دو تشغل مرة القبائل او الا كتستحي شي طوحه في الارض ولا اتزرم اندارت الحو تيدات نغ ناثوري سكيدي في منا كوسكيدي باري مانيو la vérité est une vérité وهكذا كيقال السوفيت دو معطوب oui j'étais là وسند تحقر المعطوب لكن ديكري دكر غير تماس بالتهدر تماس ناس لا مشالي لا مش عمل ناس غوري ونوم الداكل من تور تفغرا من تور تفغرا يا سي تشويت غوري ونوم داكل من تور تفغرا يروح يجي دخلت خليصه la décision يتخلص لسان كيقدر تكمل على le reste اقعدو واقي اقعدو كاع ميرا كي الساعة ما كاكي. Voilà la réalité des choses. شركتنا مازال. السلكة ويا دوا هذيك كنا تسالي حميد معلم وقيلا ولاش. وسي راك ودوسي راك الهضرة la politique. وساعد الناس كساعد message. أتنا كان أشوي ضران أسي شفنسا لقات يحيى موسى. كلامي. أشي شفنسا لقات يحيى موسى قالت le 6 جانفي 1959 إضراب وخسار. موسم 300. Les j'aime مثلا السيريالي la page les j'aime ديال العنوان les cœurs les partages من الزمرم نروح 10 رقمه. موسم 385 شهداء مجاهدين 385 قد يحيى موسى سي شبانسا افني رحمه ربي. المجاهدين المسبلين مزداغ normal سلان باللي فرنسا تبيد bon الى الجماعة يعني troisième quatrième كاع les gens خام كريم بالقاسم اسمي le 5 جونفي يخدم الجماعة le 6 جونفي فرنسا ظلمت 32 soldats français هو تحية موسى هذيك خدم الجماعة دخل انويك لنا يكون الجماعة كي bon داك شن bon انا شنو عمران علي ملاح الا كريم بالقاسم الا سليمان دهيليس الا عمرو عمران الا علي ملاح الا زعموم الا كريم بالقاسم الا خمسة les colonels l'essentiel وكاع كلنا الجماعة كي اكو كادي مثل سنة تجميد سنيني اتني رحمه ربي نكيني ثلاث فغا كون جا ثاكي سي كاسنتينا شو ضرام كدي حي موسى سي كدي حي موسى تسوا في دار ما تسوا في دار سوين ديري c'est dommage. سي كدو حميد معلم اجمع l'invitation refusée. Non حميد معلم لا نسيني لا faux compte حميد معلم ديالو تمنارا. ايوا اسمك تاضي حميد معلم تعطي عند diamant وني ساعة كان diamant faux compte attention. Merci عاشور ايو تعطي عند diamant حميد معلم يسعى عند diamant وني ساعة حميد معلم حميد اجمع ما تسمح سي سي وليد ميسنجر كان باش تكرر وكان ولا غادي يخدم اين يخدم دي لايف بوياض وكي باقجون روح كمل اولي كاري. كي ناس نفكر يوزكا تجبد عثر بعثني السياران تجبد عثر بعثني الرشاد تكمل عطينا الماك الدنيا شوية ضرام سي 2020 كاراك كاري كار وين كريم لاكورنوف الدواء كار لي ماكيست كود السياران سورتو تمسات الشيك ما تدفدو مخلصنا دي يحبس لي زامينيا كل بريزيدون سياران لي زاميني لي ماكيست قلنا البريزيدون سياران ولا قال لك نيو يكون ازكا تجبد غير كل عارنص ازكا تجبد غير من شاد كواسي قوسه ديني غير اشو قدران ميرسي عاشور دينا وقال بحال طافي راكي كشني تربح كريم لا كورنا فير نهنيا خسران ام les rachadistes ام les makistes ام les CRN CRN bon disparu خدمنا ان بظن ازكى تكشفى كلش من بعد نني اتغزا كان كيما سن خاص بعد تفغنا les insultes عاد تفغنا وينات نكني تهمارا دين اللي كان دنا ماشي دركما تا دركما les makistes خدمت روياض كان فوسي وياض هو كان ذو اثنين منسن قال ترو وني اثنين منس اللي عمر يترو bien sûr غاسر فوسي الفلان يوتي ديس ني باز كتلقى لك كان تعقل فمركزيس المسن سوق تتجبد. Eh ben très bien, super. Je suis à tes côtés. Je suis à tes côtés corps et âme. Non, t'as que. وتجرى كون يركزن. كذا كي كذا ديني غا شو قدران. شو قدران مكي دوسي تاع بلجيكا مكي كفا شاكنيش كبا كوز مكي كفا ساكين مكي كفا ساكين مكي كفا ساكين مكي تروح ساكين مكي ديري بوند. L'histoire de Cheikh. مكي خرجت واخد من توك خلنا نسينا كي مبثورة. باش هذا رزون عميرو شيخ سي سا. اشو ظلم قال السيارة الياس رحماني بوعكاز فرحات مني اكسيد لعباس سيدي فرنسا اشو ظلم نخمم بوعكاز الناس نقول فرحات مني اردنا انت ديني غاك وهذا عاد نسمع لي فوتو خاطر تصل تنولا يا. Photoshop la photo نينا كريم ماشي shop. حميد اكما. حميدة bon حميدة ذكي اكي قارئ. اسمح لي كان حسن. Les questions, ils sont très simples. تكذب على ما خير. انا قيمون لين je préfère شاستي كان non قيمون لين. اسمح لي، راه. C'est quoi la cause de la crise de 2016? Pourquoi Farhat il a tiré sur base HP? La deuxième question, le bilan du GPK depuis 2011 et 2022, اللي شي كيخدم الموسيو المارك surtout que c'est l'extérieur basé HP. L'équipe nationale kabyle, la CONIFA, est-ce qu'il est pris en charge ou pas? Et pourquoi les cotisations et 50 000 euros? Le mémorandum, est-ce qu'il a été déposé? Est-ce qu'il est confirmé? Pour quelle raison il a enregistré Hassan Ziani et chez Asdi Farhat? Pour quelle raison? Bravo, des bonnes questions, ouais. في كلمة الغرس يروح كلمة في كلمة الغرس. تاني ok, à tout de suite. إذا تعمل تاع message إذا خلايك. دقيقة شوي دقيقة كما دقيقة oui. En 2019, ils ont créé un collectif d'avocats à Paris. Un collectif d'avocats à Paris, et c'est où le collectif d'avocats? Est-ce que خدمتي pour les faux ولا خدمتي pour les militants? C'est l'intelligent et c'est très simple à répondre à ces questions. Ah, c'est un ministre, soi-disant, hein, il doit prendre ses responsabilités de répondre aux citoyens kabyles, à la demande des citoyens. Il n'a pas le choix. Quand on se prétend soi-disant ministre, on doit prendre en considération la parole du peuple. Lesquels. Lui, il est militant et il s'est permis d'enregistrer Hassan Ziania. Parce que M. Nessekrak, ça enregistre pas Farouré. D'accord, ok. Très bien. Ok, ça Bon. Oui, شو كمل اولي كيما. تكمل غتكمل دي l'affaire ني قدران ديك دي شارلوروا قدران دي تمورث affaire شكن هذاك عايشين دي شارلوروا توسن نيركل نسميت نيركل هاد كمل عاد هضره فلسني دابا. Oui. ما دوكاد نفكايت ما دوكاد نتيزي وزو ما دوكاد نتوفيرت تعيشين ذاكي سوفو انا كفلسنا ولا شطو حكا شطو حكين هاد كملا غتسعدي un message ذا شو نوارا شاكين ذا شو خدم نوارا شاكين ذا نويت نوارا شاكين امك سنني مذناكي امك تغيماني دي مذناكي ازكى انا ميتك في عثم سلتاكين سيار عبد الماك الرشاد ادعديغ انت ماشي لو تدوت هذيك السنه les vérités كان دينيا. Bien sûr. Les vérités كان دينيا اتي تفكر كي واتا لما كتيف الصح السياره تو ديسبارين دي c'est bon ديسبارين لو كان مش قلنا خدمنا شو خدمنا واحد voilà. يتشال مرحبا بك. يتشال مرحبا بك. كل يوم عندي روح الرشاد l'a quitté la Kabylie يرفد الباكازي c'est la Kabylie. اه jamais والله ماني اه. si صديقي مالا صديقي مالا صديقي مالا والله ما يقيم. يا عاشور يا عاشور قيم tranquille قيم. Non وتقرغرا شي حد ينهزك وتقرغرا juste كي بلا شي هذا غنتا براد عدير فراشي كي نعاود كل داكي تعيشين دي شالوروا في l'affaire نقدر انا كن تهضر mais مفهوم حفوسني تهضر غا في فراشي كي عندك الدنيا اك اين لان انا تيزت ديك كتب ديك سولا شونا دي سكسن ديك. برافو. عقل الدواره ياك ماشي درك ما درك مع مدن ماشي لو تادو تاع مدن ماشي الدنيا كتيتت وين يحوس اليمن وين يحوس اللي تكني تستمثل. Voilà وين يحوس اليمن اللي تكني تستمثل اركز c'est comme ça. تيتت كان الدنيا ازكون في rendez-vous في 8 الى 9 الى قد مع الساعه الفكا كلش. ودينا تنميرت نوان ايضا غاز واحد نتبعت كان لايف دوكا دوكا تنميرت نوان. Bonne mon ami. روح لهنا. أرجو زرا أندثن لحبابنا كيلو كيلو وكسين غانا كما نيا وانت ديضلي mon cher homme de principe. وين يبغى لا ديالي دي كونتاكتي على لافونس. مي زريغ وذميس. زريغ دا شوز أثي تساليغ دي لايف il assume ses responsabilités. ما ديولا ديالي كان كاكي jamais de la vie تكمص ما تكسم السر. اش تكسم القشن ونون بلان لايف. الحمد لله يا ربي مي وضا. تزرم بلي تاكي لافري فيكتوار ناميروس. تبع كنا لما تكسم القشن ونون بلان لايف. شو نرنو نيغوانس. ايا soyons sérieux. الكريم لاكورناف مسكين يخدم les lives. C'est un jeune de cité خاص النوغا يدس. كسنا غا quel moment. السمحة غي كما surtout مازرا خاص كني رقميت خاص مسمح. ارا السمحة. Parce que زرا بلي il est innocent. Ceux qui sont derrière qui m'intéressent. Karim Smah, et je serai à ses côtés aujourd'hui, demain, après-demain, toute ma vie. Toute ma vie. Parce que Zarat Mskin, c'est une victime. Comme moi. فرسمي وندي Karim طاي تدورم فلاس. هي تزمر ماري Karim, je suis là. Et j'en suis sûr que lui aussi, il est là. نكوني أكا. فاكمة avant tout. Voilà. خا علي شقايد message en privé كي تسالي غازكا. سعيد الأصفر pareil كيلو كيلو pareil ميكوالا ذنوا après كي تسالي ماشي sur compte كي تسالي وزري غير كيما بالك هاد العبد العالي الليل بالك هاد ترباض بالك هاد تخسر لا je t'accuse de rien du tout mais pour ma protection et pour la protection des Kabyles, pour la protection des familles qui sont là à suivre mes lives, je suis obligé de me protéger de ces vermines. Alors, je me regarde. بالك هات الديني تيدت بالك هات وشو الساعة شاتي ديني pour démasquer إربرابناكي mais je ne peux pas prendre cette responsabilité. هذا سبب ذاتي وشولين. لا نكوني نخدم كوني on fait de la politique, on protège la Kabylie. On n'est pas là pour insulter, pour manquer de respect. وكذا كي تكسنا كي القشن سندي les lives ولاش شو سني جاميروس. باثن ميرثنوان قال كنا عاون petit message. Voilà. Voilà. نولي les commentaires en attendant كذا ديالي ني جالسنا. Voilà ما فيراني داك. ثاني j'espère que تسليض des lives. تسليض شو داك دينا حميد معلم. Si tu es capable de répondre à ces questions, à mes questions, et moi je suis là à répondre à tes questions avec fierté. نكون وخرج في روتين السينارة. أليد عاود تشجع l'invitation, je t'attends. كيلو كيلو كيقار c'est pas un faux compte. زهير الزلايا كازوزنا. العمر. الزلايا حبيبي. هاقلا. مسليق. Ça va لاباس والفلاك. اي كارزي كارزي. ارجو كانت entre-temps يكشميد حميد معلم ذاكي. الو oui حميد اكما. اميروش اين السقرك حميد. اقلا en ligne اقلا en ligne tu t'adresses à lui direct. Voilà, voilà mon frère. ما إلا فوليضة. كيرف الأخبار على ما فير ما موش أكثر كيسن ولاش أيو فير ولا هذا مو فير. راك كيصرح لي ماج encore. هاي قوال السينيال.